آ ٹائم ءَ مئے پزیاں اے مادوری فلم چارتگا، مادوری دگہ رنگے بیتا، ما انی چارگا مادوری دگہ رنگے۔ سلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ بنندا۔ آ بنے، اجازت ترا۔ ہاں واجہ، ما شریں ٹیم بیا گوں کپتاں۔ بٹ گوشتی من دیم آنے، تو شریں ٹیم بیا گوں کپتے آؤ، جوڑ واسطے۔ انا واجہ، آ گپ نہیں۔ ہاں۔ من زانے چونی؟ ترا اخبار دیما، من ٹیپ کے گوں ریڈیو ہے۔ ہاں۔ یہ ریڈیو سے چار روچے خراب ہے۔ نو ترا اخباری گون ہے، ما مہنگائی ءِ بارہ جست کنگا کہ مہنگائی مردم تازن کتا نا، ہاں۔ پروشتا، نو ما ترا جست کنا۔ ہاں۔ واجہ برے ٹیل ءِ حالا بدے، ٹیل پٹرول ءِ۔ ما وہ وانگ و نزاناں، ما جنکانی پوٹو چارگ واسطہ اخبار زرتنی، مناں جست اگاں من بگشاں وانگ نزاناں، ایشی دستا بی منی اللہ ءِ جندے۔ دروگی بند، بلے ٹیل ءِ؟ ہاں، بلے، بلے۔ ٹیل ءِ نی دروگ بندگ لوٹی، ٹیل ءِ 10 کلدار ریٹ کپتا۔ 10 کلدار؟ تر کلام بجن، 10 کلدار زر ءِ۔ بچے منی ریٹ ءَ دور دگے، اگاں ادا اول لکھتا، کمپنی ءَ لکھتا اخبار توکا۔ من چے 10 کلدار ریٹ دور دے گا آیا؟ تو کجا مردم ہے؟ برے ٹماٹر ریٹ ءَ بچار۔ اے مصیبت ہے نا۔ ٹماٹر ءِ باندا ریٹ کپی، باندا۔ درد و باندا، من مرچی کیلو ٹماٹر زوری باندا۔ بابا، اخبار توکا لکھتا، چے من گوشگاں وتی طرفا چے، تو کجا مردم ہے؟ ارے دل چیز بوان، تو گران نیادی من سرپدی بدے۔ بلے کلاتکا ڈول ہیں۔ چے خوشیا؟ 15 کلدار گوشت ریٹ کپتا کلاتکا۔ شاباش، گڑا تربتا؟ تربتا مرچے کو سیرکے ریٹ کپتا، 10 مرچ چار دانگ بیتگا، نی پنچ دانگاں، سیرک چار ٹال بیتگا، نی پنچ ٹالاں۔ کلام بجا، اے نو زر کپتگا، اے مرچ بابا، اخبار مرچ چے نا، تو اخبار وانگ نہ زانے ہے۔ اے کونے مردمے من سر با۔ اخبار۔ منی اخبار بو، اے نہ کوئی مردمے دے گے نہیں۔ وسر وزار گتا۔